بیائے زرے او بچیگا۔ بیائے زرے بچیگا۔ بلوچی گدار نازک، ہفتمی در، نبشتہ کار سید ہاشمی۔ نازک ءَ علت ہی یک دپارے بٹ دپا کت کہ چکاں چو مو کتنت۔ کنجک ءَ شاکارگے جت و وتی انسگ کاشی گوں منجل گوں چلی ءَ چست کتنت و تیاب ءِ تریں ریکاں کلے جتے کہ آپ ءَ پر بوت و اے درستی ششتنت و وتی دست و دیمی و پادی ہم ششتنت۔ ہدا ءِ شگری گپت۔ سنڑی جت و سرا ایر کت و چلی گوں منجل و کاشیگاں سرا ئے کت و تیاب ءِ دراجی ءَ دیم پہ میتگاں رہادگ بوت۔ میا کہ یک پیما آئی ءَ چارگ ءَ ات، گوں شلی ءَ ہلوت ءَ لگت۔ اے گنجک ءَ گندئے نا، مزنیں ٹہلوے بہ بی۔ کسی مان نئیت، دست ءَ پہ جان ءَ نئیلیت۔ کمبت رنگ و دانگ و کد و بالاد ءَ چتور شر انت، بلے ٹہلانی بگوش۔ شلی کہ وتی ورنائی ءَ ہم مزنیں ہاس و پیشی بوتگ، ہمے میا ءِ دزگوار انت کہ پہ دلگوش آئی ءِ گپاں گوشدارگ ءَ لگت۔ شلی ادا تو بچار، تو وت بچار، چہ واجہ مراد ءَ شرتریں مردم پہ گنجک ءَ در کئیت؟ چتور میا، باریں گپ جن۔ باریں چی، ایشی ءِ مرد وار و عذاب ات، واجہ ءَ زرت و وتی راچن ءِ ناودا کت و انی پہ گد و پچ و لوگ و جاگہ انت۔ واجہ ءَ پہ اشاں جوانیں مہربانی کتگ، اے زمانگ ءَ کئے کئی ڈک ءَ گیت؟ بلے تو گپے زانئے کہ گنجک ءَ واجہ ءِ اے مہربانیانی بدل چے داتگ؟ شلی ءِ زرچہیں دیما گوشئے سہر برمشی پدرا بوت کہ زانا وتی جند ءِ ورنائی ءِ ترانگا کپت۔ کمے نزیکتر کنزت کہ میا ءِ گپاں پہ شری بشکنت، گوشتی، آہو باریں، قرباناں واجہ ءَ گنجک ءَ چے داتگ؟ کچے زاو بد، بلے کسا حال مدے کہ من واجہ ءِ جند ہم سہیگ نہ کتگ کہ بنام و رزوا بیت۔ او بابی، اے جنین جنینے نہ انت، آس و اشکرے۔ بلے میا پرچا؟ پرچا چی؟ چہ ترا گپ چیر نہ انت۔ من واجہ ءِ کلوہ پہ گنجک ءَ برتنت کہ بس ایشی ءَ باہند کت۔ ہمے نہ بیت کہ منی جند ءَ بجنت۔ و پدا لہتے انچیں بے ننگیں گپے جتگ کہ من پدا گوں واجہ ہم جتہ کتگ انت۔ و جنگی گپ ہم نہ انت شلی۔ باریں کمے نزیکتر بیا کہ تئی گوش گران انت و اگاں کسے ءِ گوشاں بکپنت، پہ من بزاں شریں روچ نیست۔ ہاں، اشیں۔ نی بگوش، شلی نزیکتر کنزت۔ زانئے گنجک ءَ چی گوشتگ؟ ہاں۔ گوشتگی، وتی واجہ ءَ سلام کن و بگوشے کہ شما چوش دست ششتگ و مئے گریبانی لج ءِ پلگ ءِ رندا ات، ما و زانیں کہ چہ شمئے زوراک و زبردستیں دستاں چو کہ ما ایں گریب و بے وس وتا رکینت و نہ کناں، بلے ہدائے است کہ بیرگیر انت۔ بس ہمینچکیں گپے ءَ تو مارا پرے حال ءَ رسینتگ۔ میا تو پیر بئے بلے میر نہ بئے۔ وئے شلی تو صبر کن، دنیگا گپ کجیں، بلے من ءَ ترسی۔ نی کہ آپ ست کتگ گڑا بزائیں نے، اشکا پرچا مارا بے میار ءَ درنجے۔ ادا شلی گنجک ءَ دگہ گوشت، دگہ گوشتے نا، گوشتے کہ وتی واجہ بگوش کہ انچوش کہ شما مئے گریبانی لجاں پلان ات، ہدا شمارا وتا ہم چد و گندہ تر گپتگ۔ وتیگانی سرا بگرت کہ سرمہارش یلہ انت۔ آ دگہ گپے کہ شما پولنگ نہ بیت۔ شلی ءَ یک برے و ہچ نہ گوشت و سری لکت و پدا جہلا و پدا دیمی گوں میا ءَ کت۔ میا چہ ترس ءَ درہگا ات و پہ لپرزگی گوشتی، شلی، پہ ہدا ءَ بچار، اے گپا گوں کسا مجن کہ پہ من زندگیں روچ نہ بیت۔ شلی ءَ بچکندت و گوشت، میا تو ماں اے تگ و تاچاں نوک ایر کپتگ ئے، منا جست کن کہ اے چشیں مزنیں ہبرے نہ انت کہ تو چو ترس و دلاپ بہ بئے۔ اگاں تو گپاں بہ اشکن ئے، تئی شلوار دریت، گوشدار۔ دنیگہ شلی ءِ گپ نیم توام ات کہ مردے اتک و آئی ءِ دیما نشت و ماشینکے لوٹت۔ شلی ءَ چار سرتگیں تنیگ و رودکیں ماشینک کشت و آئی ءِ دیما ایر کت و دیمی گوں میا ءَ ترینت و انچیں رنگے ءَ چارتی کہ گوشئے زاناں آئی ءَ گوشگا انت کہ رندا گپ جنیں۔ میا چہ زہرا ترکگی ات کہ اے وہدا اے ہداجت پرچا اتک و تنیگ و ماشینک جور کنگا لگت۔ زانا ایشی ء گورس ہمے دمانا پاد اتک۔ وتی دلا گوشتی کہ اگاں ایک منی گورا پہ ملائی ء بیتکیں من بہ نہ داتگ ات، بلے شلی لالچا کشتگ۔ میا ہمے ہیالا ات کہ ہما بچک کہ میائی کرینتگ ات، اتک و دیمائی نشت۔ میا ہم بے ترک و توارا پنگان چہ ملائی ء پر کت و آئی ء دستا دات۔ بچکا بچکندگے جت و گلم گلمبا وارتنت کہ زبر گرم ہم نہ اتنت و دیم پہ تیابا درکی کت کہ آئی ء پت ء یدار پیداک ات۔ اے گپ ء سما میا ہم است ات، بلے اے مرد ء سرا زہر ات کہ ہچی نہ گوشت۔ ہمینچکا شلی ء نماسگ درک آتک و گوں رسگا گوشتی، بلو، بلو، ماتا گوشتگ کہ برو چیزانی سرا بنند و بلوکا بگوش کہ ہمے دمانا بیئیت لوگا کہ منا کار انت۔ اپو چہ کارے تئی ماتا پمن کپتگ کہ مارا پہ آراما نیلیت؟ بلو سیٹھ اتکگ ہمودا انت۔ و تو چمودا زبر داتگ و پدا اتکگ کہ ترا مات لوٹیت۔ میا ء شاکارگے جت، شلی پہ نیم چمی چارت و بچکندت۔ شلی ء ہم یک چمے میا چارت و پدا گوں نماسگا دلگوش بوت۔ نادینتی وتی کشا و آئی ء سرے میداں آہستہ آہستہ کچینگا لگت۔ یک اناگہ جگاہے رست کہ گوشئے زاناں ماہیگانی سرا مید جنگ کنگا انت۔ شلی ء پہ نوشی درائینت۔ اے توپان ہم اشاں بے مڑ و جنگا نہ بیت۔ میا پاد اتک و گوں شلی ء گوشتی، منی ملائی ء دلگوش کن گوں کہ من رواں چاراں باریں چہ گپے۔ میا پشت کت، شلی ء دو تنیگ و کمے ماشیں کشت و نماسگ ء دیما دات کہ اے گونڈو چہ وتی آورتگیں کلوہ بے ترانگ بوت و ورگ ء گلائش بوت۔ ادارکی میا پدا اتک، شلی ء گوں رسگ ء جست کت، میا ابا چہ گپے، چہ جنگ و مڑے؟ گپ دگہ چی انت؟ اے ملا ء زوراکیں دپتر انت کہ اے گوات و گورما ہم پہ اے بزکاریں میداں پور و اگرب انت۔ زاناں دپتر ء گپتگ؟ دپتر چونی نہ گیپت کہ 3 ماہ پیسر آورتگیں یک یک گورے ء تاتا ء حساب ء نزاناں چطور نویسنت۔ آدگہ ماہیگاں و ہئو، بلے مراد ء یدار ء یک گورے آورتگ و گور ہم مزن انت کہ ملا ء ایمانی برتگ۔ ملا گوشیت کہ پیسرا تئی نہ گور بیتگ انت، اے دومی انت کہ دپتر ء گپتگ۔ نی کہ دپتر ء گپتگ گڑا دگہ چے کنگ بیت؟ ادا تو زاناں وت نزانے کہ اشانی دپتر کجام کار پرداچیت؟ ہئو میا، من شر زاناں۔ من وتی کسانی و ورنائی ہمے تیاب ء سرا گوازینتگ و اشانی چالاکی و چربٹی و رپک و ہنراں سک شر زاناں۔ مزنیں ناترس انت اے۔ History maker Balochi.